ايثمثي سمثين وجد عن تولين السلام عليكم ورحمة الله الزول في اللون مرحبا سيسوان ارتزر في المغرب يتي سنتي قدرن استمازيا فذيان تبو سجين لدنو غالة فشو ويضرون دقو النار ومتيا ميتزرام لثاقر ايقين وطس يعني مسوون لموفمو إجلان وطسنا نلغيض إجلان سورتو أين يعنان لميدسان أغ لميدسان ريزيدون أين يعنان داون يعني لونسينيومون ميتزرام الكنابيست يبوي القرار باللي غاتيلي اون غريف إليميتين ولا ذا شو درنا تنغلاف بن غبريط تنغلاف تربية تنسين أتحب سم لا غريف أكين باش هذا بدون مقارن المفاوضات دونك أدن والين أنسياد نفهم ذا شو يضرون ذا قلنار أمتي خاصية كان التصال دي قارن باللي أسقواس زوج 2018 هذه لي صعب يعني سلي موفمون سوسيو ياكي الحالة انت دامسا انت مورثنا سي الجهة النظام ادن سياد نفهم ذا شوي ضرون ام كيون الدنيا وكذا ام كيون ندنا على الساكي انا دفكنت مغلين سن افثم سلث يعني بوساكي من قبل ادن نبذو ثاد ولتنا غنو حكان ادن سل التقرير الناصر مزاوي وادنو غالا الغور مازال لي حالا وثركي ذرا ذقوين يعني نحبوسن الخدمة إدي لان ذكرا قحريشن تمورث الناغ لا غريف تيناري كملن ذقو حريشن تزمرث ياكو القرايا اللي تسدون غار المحال إمي غابري ذي دبوين تلم شاورات إدي لان يروي ذي السطورن إزر فننسن ذك سيني حريشناقين ياكو ذي مذبرن انت لغنافين تاع نثم سلت تنغلاف تنصرفقا ذي القرايا والسفو غارا كان غلاف تنصرف كاع نوريا بن غبري طالت سيالا كسل مادنك حفسن الخدمة اثن تستخار ما الا غض مختار حس بلاوي غنغلاف تزمر في طف ذي القرارينس اين يعني نعمين السيرفي سيفيل اكتوسيفن غافي مجاين سوا كان ويذ طفن ذك زرفان نسن ويا طفن ذي القرارات نسن لي حالا غثلوغ ذيك ذوذ اكس خليصن إميلي حالا سفيطارات من بعد لاكغيف خدمن إيم جايين ياكو ذويذي تاكينا في وسط المعاونة إفرمليين السوحاش إموضان آلة سفريين ما إلا ذا حريش القراية لاكولاث ذي الماون ذكوا طاسن 18 للجزاير إلا وان داغين المذن وغرينا راه قريب ثلاثة وكورنا ياكي إيما ولا نسن يسره فيثن الوحش وسكواسا شفحان أطاسي قوالان ذاك اللي حالا شوال ذورفان ذو فراح يكرن دي ثمورثنا تسبينس ذي مذبرن الدولان يسعوزقن يمذلن ذي بورا ومسلاي ذي قوذن بقذوذ أزيريان تسارثيثن الحارس ذو زيار إدي بويان أوذفو تسيني ديو جوان شوال ذي طلام إثمورث مرحبا سي سوان تيكل تاني ظن تشكر على ناصر مزاوي افراب ولا كيف تقرير اثوالام ادنو غالو كذي نقيون الحرمايد نعرض الساكيات فكنت مغلين سنه ما كانت سوالين الحراك الاجتماعي دا شويه ضرون ذو قلنار ومتي الا كي ناخذ البلاطو كما ناخذ طاهر سي سرير اللي هو مع الناس دي سيرفيث ميليتون بوليتيك ميليتون دي دروا دو لوم هذه اللي كي ناخذ مس مسعود بوديبا اللي يون يتمسلا ينسي سم الكنابيست سي الجزائر شارجي دو لا كومينيكاسيون او نيفو ناسيونال يعني سل الكنابيست هذه اللي كي ناخذ مس كريم كبير هذا ناخذ مس دي ليبرتي ونترجو مس عزي عراف اد يوض ان اونسيان ديبوتي ذي وين غني قلان يقدشن اي نعنان لي سانديكا ادفذو ثدويلت بوساكي وكذا يمثنا طاهر سي سرير يعني طاهر السلام عليكم ازل فلك ازل فلك يا مثنا نصار ازل كوي زدارين تزدارين يدخدرن يا لاس المغاربيه سورتو يدخدرو بيان سور خدزرن او ميم طون ثديانت فوالا تكون صحه ميغ دار مساكينيا خطر السوجي كي تري تري امبورطون اي سونسيبل دي غون اسينيغ الزلف الاول مثلا سانديكاليست باسكو السانديكاليزم تورا يعار باش تسيل سانديكاليست دي ثمورت اي اونكور بير اينات بورت بارول بوينات دي سون فوا يا الزول والجورناليست كاين يدنا طاهر ادنو غالي يعني في تمثلث بوساكي يعني ولدي تاي راهي كي لي موفمون سوسيو اون بري دو لومبلور زمر يعني رنان سي شده ولكن سي الجهه النظام راه نتوالي باللي يعني لي زوتوريتي هذا فو يوهي يعني ادي في كثام الزوغ il veut pas répondre à revendication يعني soulevée par les mouvements yagin ar les syndicats yagin يعني كتيني ام كرا تتوالي
دي تزوارا غير غدينا باللي هذا فونا غام سفاتليا يا ماري اللي توجور الا هذا فونا غام سفاتليا ماشي امي ذا ساكينيا دونك يبدا تيد سوينا سوحقار بوي دي حران تامورث دونك ويزميرا لا ستادير لا ترايزون تبدا دشحاقي البوبل ستادير لا تراي البوبل دوبوي الديبي دونك نتا بور لوي Il n'a pas à rendre un des comptes le peuple algérien. Il s'en fout du peuple. Ce qui l'intéresse, c'est de bricoler un petit peu les différentes visions au sein du système. Mm. Le système qui est autoritaire, militaire, qui ne reconnaît pas le peuple. Voilà. Mm. C'est un point très, très important. Après, il a, à un certain moment, ils se permettent, tu demites cette demande d'ailleurs, mais si tu gardes cette demande, ils ont le droit à tout, donc cette demande dit des rimes et l'avant, ce que j'appelais en Kenya toujours, au feu, les pompiers, à chaque fois, un mouvement ikrid, ils vont arroser les gens, ils mahsoub, mais La politique a gagné au feu, les pompiers, c'est-à-dire de la politique, il a à un certain moment, mais après, il n'a pas de base parce qu'il est basé sur la rente, le pétrole, mais il n'a rien. Mais c'est le pétrole, il a dit c'est bon. ماشي حاشا ثقيل تي ثاني تشان خاطر نوني جاينا ديال البترول لابري صوب الدولار دونك ثورا كي غينيا شوي اي سون طون ديفيكولتي باسكو ويا شوا شارا شتن ويا شوا شارا سوسمن هنا يا هذا كيت دوموندين لور دروا نزرع اسمتنا لنا لي ريزيدون يقي قارن 12 سنه باش تفهم لي سبيسياليست 12 سنه 12 سنه ماشي دي بوست ماشي دي يومين ماشي ثلاث ايام non pas seulement des répondants à les revendications, mais ils franchissent un pas parce que le pouvoir est le peuple. Après, il y a l'étape qui est encore plus dangereuse, c'est-à-dire qu'il y a le peuple, tout simplement parce que la plupart des gens qui sont au pouvoir à Saguenay, donc le peuple devient de plus en plus un danger. Un danger, le pouvoir à guerre, c'est un danger. Tout simplement parce que l'Ukraine est un état de droit, est une justice. La justice n'est ni libre ni indépendante. À Saguenay, اينات هذه الجزائر الساكنيه يعرب باش اينات لو سيتويان سامبل نغ لو بوبل هذه هضره في ناس في لي دروين سي تادير لو بوبل نكونيا لي ميليتون اينات نسدومون دي شحال سنين اينيا لا سوفيرينتي اي لا سوفيرينتي او بوبل اي لا سيتويانتي او سيتويان ولكن نثني مي سي با سا سكي لي زانتيريس ادو غالا غطاه ادو غالا غرغورك سمحي لي هنايا يكشم ديك لنا مس مسعود بوديبا مكي دني بورت بارول او نيفو ناسيونال اين يعنان يعني الكنابيست مسعود بوديبا السلام عليكم ازول فلاك مرحبا بك مرحبا مسعود بوديبا يعني vous avez pris la décision de durcir votre mouvement. D'abord, pour dire que les enseignants affiliés au CNAPEST, eux-mêmes qui sont en grève nationale, pourquoi la décision a dit de durcir votre mouvement دونك لي نتوما تبعتوا معنا لي بروبليم اللي كانوا في البريمي تريمير وتبعتوا لي بروبليم دو بيجايا دو تيزي وزو دو لا ولايه دو فكيكدا لا ولايه دو بليدا وعشتوا معنا دي 53 جور دو لا ولايه دو تيزي وزو وشفتوا بلي كيفاش البروبليم وصل للنهايه تاعو يعني اوليو باش يتحل على مستوى القطاع تاعنا تاع قطاع التربيه وجدنا بانه يدخل والي الولايه ولا يدخل بيابيوي باش يحل مشكله في ولايه تيزي وزو اللي هي من المفروض حنا اللي نحلوها كقطاع تربيه كاين عندنا مسؤولين كاين عندنا نقابه اللي راهي تمثل هذه الاساتذه
نورمالمون كاين عندنا دي تراديسيون نتلاقاو في جلسات تاع حوار، جلسات تاع نيغوسياسيون، وقدر وقدرنا باش نحلوا مشاكل كبار، فما بالك مشكل تاع لا ولايه سيدي يوزو. عشتوا معنا المشكل تاع لا ولايه بجايه، بجايه ابري غرافي ليميتي، قدروا بعد ما تلاقاو المكتب تاعنا في بجايه مع لي ريسبونسابل دو لا ديريكسيون دو ليديكاسيون دي بجايه، قدروا باش يخرجوا 6500 دوسي يحطوهم على طابل، ونورمالمون راهم في الطريق تاع الحل. كاين ان بي في داكور بيناتهم، هاد البي في داكور اتفقوا على حل المشاكل، واتفقوا باللي الاساتذه يروحوا يعوضوا الدروس تاعهم، والمسؤولين تاع الولايه ما يخصموهمش ايام الاضراب. يدخلوا المسؤولين تاع الوزاره ويفرضوا على المسؤولين تاع الولايه، يقولوا لهم لازم تخصموا لهم الايام الاضراب، وحنا ما يعنيناش التعويض، يعوضوا ما يعوضوش ما يهمناش. ستادير مصلحه التلميذ ما تعنيهمش. بالنسبه لهم ما دام انت قدرت تكشف باللي كاين 6500 دوسي ما تريكلاوش في ولايه بجايه، انت لازم نعاقبوك. ما لازمش ونعاقبوا مام ولادكم اللي هما ما قراوش 11 يوم. وهذا هو الشيء اللي خلى لا غرافي ليميتي عاودت ولات ابيجايا لو 6 جونفي. عشتوا معنا كيف كيف لي بروبليم ابليدا، على بالكم لي بروبليم ابليدا كيفاش بدات لي بروبليم ابليدا. كاين في 2016 ديسمبر 2016 كان هما دخلوا في غرافي ليميتي، و ابري 18 جور كاين اي كوميسيون ميكس بين البيرو ناسيونال و دو كونسي دو مدام لا مينيستر. رحنا للولايه دو بليدا ولقينا بين البيرو دو ولايه تاع بليدا مع لا ديو دو بليدا، وقدرنا باش نوصلوا للارضيه تاع يعني داك يعني في بي داكور بيناتهم. هذا في بي داكور درنا قدرنا باش ناسسوا يعني البلاتفورم يعني باش اللي يقدروا يحلوا بها المشاكل في ولايه بليدا. واللي ريسبونسابل تاع المينيستر تعهدوا وقال لك باللي احنا اللي نتابعوا الحل تاع المشاكل. من 2016 من ديسمبر 2016 حتى ديسمبر 2017 ما تحركت حتى مشكله ما تحلت. معناها لي ريسبونسابل تاع المينيستر وما قدروش يحلوا المشاكل تاع ولايه اللي هي ولايه بليده. وهذا اللي خلى الاساتذه في بليده يعاودوا يدخلوا في غرافي ليميتي، يعني من لو 27 نوفمبر حتى اليوم، يعني رانا بريسك 70 جور دو غراف، وما قدروش يحلوا مشاكل تاع بليده. هاد لي ريسبونسابل في المينيستر راهم يجتمعوا يعني يوميا يجتمعوا اكثر من 10 ساعات 12 ساعه، باش ماناش عارفين علاش يجتمعوا، باش نورمالمون باش يحلوا المشاكل تاع القطاع. حنا لقينا بلي المشاكل راهي تزيد. واش يزيدوا يديروا؟ بعد ما تلاقينا مع مدام لا مينيستر 26 ديسمبر 2017 يعاودوا يعطيوا تعليمات لاديو دو بليدا، يقولوا لها لازم تخصم لهم كامل ايام الاضراب في شهر واحد، ولازم تروحي للرادياسيون، ولازم تروحي تعاود ترومبلاسي لي زونسينيون بسيفليون. معناها سي لو بوريسمون، معناها سي لامباس. يعني القرار تاعكم سي مسعود، القرار تاعكم وي. القرار تاعكم يعني على هذا لا غريف ناسيونال، يعني الفد يعني انتم خذيتوا القرار باش تصعدوا، هو ان الوزيره يعني بن غبريت قالت لكم يعني ما فيش تفاوض ما دام ما حبش الاضراب. قبل هذا حنايا عندنا او نيفو ناسيونال عندنا بيزيت سمي لو 19 ديسمبر لو 19 مارس 2015 كاين يعني ان جروب بارتي فهاد لو بي في لليوم مازال ما تجسدتش. دونك حنا بعد ما شفنا باللي لي ريسبونسابل في المينيستير شفناهم باللي هاد الناس هادو ما عندهمش نيه باش يحلوا المشاكل، وما عندوش ما عندهمش ثقافه تاع باش يحترموا لي زونكاجمون تاعهم، وما همش مستعدين باش ينفذوا هاد المطالب. دونك حنايا لو كونسي ناسيونال اي لي زونسيون او نيفو ناسيونال ديسيداو باش يدخلوا ان غرافي ليميتي ابارتير من 30 جونفي. ولكن سي مسعود اسمح لي نعطيك الكلام. الناس يعني الاولياء ولا حتى يعني بعض المسؤولين في الوزاره يقول لك يعني هذا الاساتذه ولا هذا يعني كما نقولوا الكنابيست ولا السنديكا هما لو يساعدوا حنايا حبينا
المشكلة هذه تكون لها يعني تكون عندها حلول، ولكن رانا نشوفوا ولادنا راهم متضرين ويعني راهم يتهموكم انتم بالتصعيد. شوف حنايا يعني انا عطيتك لي ستوريك باش تفهم باللي هاد الناس هذوما حتى يصرى لو بوريسمون باش يبداو يتكلموا. سيتادير نهار تكون لا ستابيليتي نلقاوهم باللي مهتمين بامور واحده اخرى، معناها يعني باش يحلوا المشاكل باش يكون عندهم دراسات فور ايفيتي لي بروبليم في المستقبل. نو تلقاهم مادام هي لا ستابيليتي دونك هما ما يهمهم والو، ما يهمهم ني لي زونسيون ني لي ترافايور ني لي زيلاب. إذا سوفي نعلو لا كرام نلقاو بلي هاد الناس هادو ما يخرجوا وما كنتش نشوفوهم من قبل، نلقاوهم يخرجوا يبداو يتكلموا على لي زيلاب، يبداو يقولوا بلي لي زيلاب حقوقهم ضايعه، مي ما شفناهمش يروحوا للمينيستير يقولوا لهم لازم تحلوا المشاكل، حلوا المشاكل باش ما نوصلوش للتوريسمون. زيد من 21 جونفي حتى 30 جونفي مش يعني قادرين نحلوا المشاكل كاع تاع الخطا، ما شفناهمش يعيطوا لجلسات حوار وجلسات باش نتفاوضوا حول المشاكل باش نحلوا لي بروبليم. نعم. دبينا لا كراف لو 30 جونفي قال لك باللي بيعطونا مستقبل اولادنا وباللي راكم رايحين في السنه البيضاء ورايحين حوايج واحد اخرين. انا حبيت نقول اسكو المصلحه تاع بنانا التلاميذ في هذا الشيء هذايا. كي تقول نروح نفصل التلاميذ نفصل الاساتذه لو كان ما تولوش نفصلكم، لو كان ما تحبسوش الاضرام ما تحاوروش، هذا واش معناها؟ معناها هاد الناس هذوما ما يهمهمش الانتيري تاع الاداره، ما يهمهمش ليكول، وضعوا ليكول اون اوتاج ومريحين ويبقاو في التعليمات تاعهم وراهم مجتمعين غير كيفاش يكسروا لا كراف، كيفاش يرجعوا لي زونسينيون لا كلاس، ما يهمش لا فاسون كيفاش يرجعوهم. لونسينيو هذا يرجع مكسر ولا يرجع بالمعنويات المحطه ما تهمهمش، دونك ما يهمهمش الناس. دونك هما الهدف تاعهم سي لا فويت ولافون، الهم تاعهم سي لو بوليسمون، الهدف تاعهم انهم يغطوا على الفاشيزم تاعهم اي بوسي تو. يعني بعجاله سي مسعود المطالب تاعكم باش الناس اللي راهي يعني مشاهدين يفهموا وين راهو الاشكال؟ ما هي المطالب تاعكم يعني بعجاله؟ شوف احنا عندنا دي زونكاجمون، هي المطالب اللي موجوده ماهيش مطالب جديده، هي كاين دي زونكاجمون راهم موجودين في لي بي في كونسيني ديما بالمينيستير بين الممثلين تاعنا في الولايات ومديريه التربيه. هاد لي زونكاجمون العمر تاعهم يجاو ست سنوات. نعطيك ان اكزومبل، باغ اكزومبل لي بي في دو 19 مارس احنا عندنا يا دي زونكاجمون باش يعني تكون يا الكوميسيون لازم تتاسس افون 2017 باش نحلوا مشاكل تاع لا بروموسيون ونوضعوا دي ميكانيزم بور لا بروموسيون افونير. هاد لا كوميسيون جيسكا ماترون مازال ما دارتش. لا ميديسين دو ترافاي من 2008 وحنا ناضلوا من اجل هذا الملف لليوم ما راهوش موجود سير لو تيران. يعني من مالكري جبنا لهم يعني قرار وزاري مشترك باش يحلوا هذه المشكله هذايا، جيت كما تنو من 19 مارس الى يومنا هذا ما كانش. عندنا ملف السكن الى اليوم ما كانش حاجه جديده، ملف التقاعد الى اليوم ما كانش حاجه جديده، ملف الخدمات الاجتماعيه الى اليوم ما كانش حاجه جديده، وكاين يعني قضايا واحده اخرى. كاين في الولايات يعني كاين عديد القضايا تتعلق بلا بروموسيون، تتعلق بال لي زاريري تاع لي زونسينيون، كاين مشاكل كثيره موجوده في تي في. حنا قلنا لهم هاد لي زونكاجمون لازم تجسدوهم يعني مادام الوقت تاعهم راهو فات، الكالندري اللي درناه راهو فات لازم يحترم. الان هاد الناس هذوما الى اليوم ما جسدوهمش، حنا قلنا لهم لازم يتجسدوا هاد لي زونكاجمون. يعني نزيد لها حاجه واحده اخرى، البروبليم الان في بليده راهو دو موان دو كراف ما كانش جديد. في الجاية أموان دو جراف ما كانش جديد، قلنا كاين مخلفات ظهرت في هذا الجراف لازم يتعالجوا جيسكا ماترون يرجع. تربية. سي مسعود حبينا برك يعني كيفاش يكون يعني ردة الفعل تاعكم لو لم يكون يعني استجابة للمطالب هذه اللي يعني اللي قلتنا عليها،
كيفاش تكون ردة فعل تاعكم؟ هل تزيدوا في التصعيد؟ يعني هل كيماش قالوا بعض يعني الصحف اليوم رانا نتجه الى يعني سنه بيضاء اون اني بلونش؟ شوف جيسكا مانتنو هاد لا بروبليماتيك دي اون اني بلونش ماهيش مطروحه. سيتادير عندنا يعني اذا كان فعلا كاين عندنا مسؤولين يغيروا على هذا القطاع وحابين يحلوا مشاكل القطاع عندنا الوقت باش نورمالمون في المومون باش نفكروا في حلول للمشاكل المطروحه كاين والحل هو لا نيغوسياسيون الحوار الجاد الى اخره دونك اذا كان قادرين على الحوار قادرين على التفاوض حنا رانا مستعدين نتلاقاو اطابل اذا كان هاد الناس هذوما يعني يشوفوا باللي هما راهم فوق هاد الشيء هذايا يتحملوا المسؤوليه تاعهم يتحمل المسؤوليه تاعهم في تقدير اذا كان صارت انزلاقات واذا صارت نتائج عن الاضراب راهم هما مسؤولين عن هذا الامر. مره واحده اخرى نقول باللي الحوار والتفاوض قادر يحل المشاكل هذه ما لازمش الوقت ما يسمحش باش نضيعوا الوقت. نعم الان سمعوا باللي ما رايحين للفصل ورايحين نعوضوا الاساتذه ضم هدايا هذا تعبير على ان هاد الناس هذوما ما قادرينش يحلوا المشاكل تاع القطاع وما عندهمش قراءة للقطاع كقطاع اللي يهمهم هو انفسهم اللي يهمهم هو وضعيتهم ايبوسيتو انا نقول اللي حابين فعلا نحلوا المشاكل تاع القطاع نتلاقاو اطابل لازم تكون روح المسؤوليه يكونوا مستعدين باش يحلوا المشاكل ونروحوا نحلوا المشاكل في الولايات ونحلوا المشاكل في النيفو ناسيونال وبامكاننا باش نعالجوا المشاكل. نعم سي مسعود نعم مطروحه ما هوش هذا هو الهدف تاعنا لكن اذا كان هما اللي حابينها يتحملوا مسؤوليتهم. يعني في دقيقه سي مسعود هذا بعض الاولياء ولا بعض الجهات اللي يحبوا يتهموكم باللي فوزافي بري اون اوتاج يعني لافنير دو لورزونفون الناس ما تروحش يعني الاولاد هذو ما يروحوش يقراو عندهم دي زيكزامان يعني واش الرد تاعك الناس لما يقولوا الكلام هذا؟ شوف انا نظن الان بدات تبان تتضح للناس باللي هاد المسؤولين اللي موجودين في الوزاره هما اللي خداونا كاساتذه وكتلاميذ وكاولياء كمدرسه خداونا اون اوتاج وراهم اليوم يعني يحاولوا يستغلوا جميع الاطراف باش يضربوا لونسينيون ايماجين لونسينيون اللي هو احنا مدينا له ولادنا هذا لونسينيون لازم يكون محترم لازم تكون عنده مكانه محترمه لما نروحوا نجمعوا الناس باش يضربوا لونسينيون باش يسبوا لونسينيون باش يروحوا يضربوه في القسم تاعو باش نروحوا يعني نستعملوا كاع الوسائل اللي موجوده عندنا باش نضربوا اسكو هاد الناس هذوما راهم يخموا على ليكول معناها هاد الناس هذوما راهم خداو كل ليكول اون نوتاج ميم لي زونسينيون راهم اون نوتاج لي زيلاف راهم اون نوتاج ان لونسينيون اللي ما يكونش محترم اللي تروح تمسه في معنوياته معناها ما راكش تخدم على مصلحه التلميذ راك تحوس ميم التلميذ تكسره هذا الليلاف اللي رفض لك قال لك انا نرفض المستخدم جيب لي الاستاذ تاعي بين المفروض نتايا اللي كانت تخمم على ليكول تنزل عند لونسينيون تسمع له وتحل له مشاكله دونك انا نظن باللي الاولياء راهم فاهمين هذا الوضع كاين بعض الممثلين راهم يستخدموهم لاغراض معروفه هاد الناس هذوما ما عندهمش حتى التمثيل الميداني والدليل ان الاولياء ما مشاوش معاهم الاولياء راهم قال لك انا ما نمتش لونسينيون انا نحترم لونسينيون اللي يقري وليدي ولازم الوزاره تحلوا مشاكله وانا نقولها لك اذا كان راحوا للفصل وراحوا للاستخلاف معناها سي لو توريسمون ومعناها انهم حابين يراهنوا المدرسه الجزائريه ويتحملوا مسؤوليتهم. نعم شكرا مسعود بوديبا يعطيك صحة نشكرك على هذا المداخلة مسعود بوديبا ليون يتم سلاين سيسم الكنابست يقول لنا كذنا يفكاد كرا شوك دارون دو قنار يعني وغرفاز نطرمية ميتزرام يعني لي زونسينيون يسلم ماذن ويقال كي سون تافيلي الكنابست يعني خدمن مازال خدمن لا غريف
الطسن الغيظ قلنا يعني وكذا لي بارون دي لاف وكذا لي ليسيان سورتو يعني ان المذن اكس عن بالك خيرا لي زيكزاما راد تسن طهر دوغ الغرغور اكس لي شو دينا مثلا مسعود بوديبا يعني نيا سي اون فيت اون افون يمضبر ناكي وهين يعني القيمه نهضر ناكي دنا خاص كان في كان الوعود نسن باللي فون بروندر اون شارج لور لور ريفونديكاسيون لور بروبليم مي وغالن دوغ والنس هذا الصح دي 2016 اينات اي سو سونت انجاجي ماشي 2008 بي 2016 يساحق ماشي هذا اين يفرن في غاشي غاشي وك زرم باللي لو بوفوار اغيني اون بلاص ابروم يا فا دافا اينات يخدم لي بروماسيون اينات ارشياخ باللي سنير ريغيا ان سيرتان نمبر دو بروبليم ولكن نثني واش نتقارا واش نشيارا ستدير اي سو سون روتروفي تو راكي غون ديفيكولتي زون با لي مويان باسكو ليكونومي دو لا رونت ني نو تيان با لا روت دونك اين يعني نرش غرنا غورينا را ماشي دا فينسن خاطر نزرا باللي يون لو بروفيرب يقراك دو نستريكسيون ني لا غراندور دي ناسيون اما دي فغي لا كوي تينا كنت ركزت ثم قراحات نغذينا لا باز لا باز يتفغ يزمر تمرث نغا تزر زاد ذا شنو ثنيا انشتاق كنت نتو قارا غير باسكو باسكو نو نيس كي لي زانتيريسي دو سو دو بيرينيزي انا دي البوفوار نون با لي زونفون ذا شو ثورا عندنا ريوث لا ميثود كي تري تري دونجوروز سي كو ا شاك فوا اري نون ديفيكولتي اد سيين اد سماركين لي بارون ديال لافيو كو هنا تدير الشياخ لي باسيون يوك وين تيوك لي ميدسان ريزيدون ثاكيا سي ان تكنيك كونو بيان سور يوك لي ديكتات تاكو استخدمت مي تورا نوثني بغانا تذكر نو كورا بزاف دايور نوايا ذكرى لي ريجيون تورا تنكر لي بارون ديال لاف اوا كنيا واث نسخويا انا تنكر انا كيقارن كنيا ونقبل انا لا ولا وقرنا لا وزرنا لا بلي البروبليم ذا شويت البروبليم سي كو Les enseignants à Guinée, ce ne sont pas les 10 gens qui demandent qu'un leader ou un signe parce qu'ils sont égoïstes. Ils demandent plus de moyens pour chaque année. Elles ont la possibilité de se faire C'est-à-dire que c'est un logement cher. Il y a des conditions là. C'est-à-dire qu'il sera là. Elle est formée dans des générations de demain, où tu as pendant 3 ans, 4 ans, 5 ans, 6 ans, les vacataires, toi-même, 6 ans, 7 ans, c'est la recherche qui n'est pas assinée, où tu as le scénario. L'esclavage, il dépasse l'esclavage, même les esclaves, à la fête de la jeune. La recherche, c'est-à-dire que toute l'année, où il y a deux routes, c'est une erreur. Très bien. Vraiment, d'une heure, bien maintenant, les médecins d'année, qui sont dans la même logique. Ils nous ont montré, ils nous ont donné une leçon à les résidents. Et là, à Khattar, ça cuisine bien, vraiment, il y a des défenses d'une immense, les patients, ils bien, alors que, en réalité, le médecin résident, où il sert à un plateau, c'est-à-dire que le plateau n'y a pas de lien, il y a des lunes, il y a des radios, il y a des lunes, il y a des lunes, c'est-à-dire un plateau complet, mais chien. تخمض لي سوار دا كينيا 700 كيلومتر كش كان باش تخمض لا راديو 800 كيلومتر باش كنا كي داو كي واي طبيب النظام فوالا دونك لي ميدسان ريزيدون ديغون امر الشياخ تدوموندين لي كونديسيون نيسيسير باش كنا نخمم لي سوا ايكياقن وين وين كي كنا داو انا كني كي نكياق دوغ على غروك طاهر لو بوب اونتر لو بوبل ياكل لي ميدسان لو بوبل ياكل داو ينثر الشياخ وياش وياش ينف بروبليم بروبليم سي لو بوفوار سي لوي كي بلوك تري بيان دوغ انا غنغوريك يلحق ديك النهضه قال ستوديو مس اعزي عرب وني قديم اونسيان ديبوتي يوني قدشن لان دي سيرتيف ان اونسيان سانديكاليست ولاد انت دي ونا ناريكسن مليح مليح ولكن نضرو حاغ من قبل نضرو حاغ مس اعزي عرب غاك نضرو حاغ مثلا كريم كبير انا ماسي ليبرتي كي نغسل زياس التليفون كريم السلام عليكم مازال فلاك
السلام عليكم، مساء الخير تلاون. مساء الخير كريم، على سمينك. كريم، يعني إذا شوي يضرون ذا قلنار تسرثيث، التاس ليون دي جورنو هضرن ذا في لامباس، يعني إيزون تيتري كسيتي لامباس بارابور أو موفمون سوسيو، نوالا دي ثاغر ياكي لي ديرنيير سومان ياكي سيرتو دي ديبي دو لاني، يعني لو موفمون دي ميدسان ريزيدون، لو موفمون الشياخ، الكنابيست، يعني امبراد فارغ المينيستير بن غبريت وكذا لي سانديكاليست سي الجهه النظام ولا يعني لي روتريتي دو لارمي نغ ويكاد يعني يتواجرحن الحاله غثر كما كريم. باردو الله ما سلي دقيقه. كريم انا عم كريم سلضي يدي وسقسينو. والله ما سلي نبدا بارتي. نعم، نياكد كان يعني الحالة تركم أين يعنان يعني لي موفمون سوسيو أين يعنان أن رومتي يواكيف ذات يعني افيك لو ديبي دو لاني. اسك كتشيني مكرا توالي ضد الحالة، اسك سي تون بارابور لا سيتياسيون ايكونوميك نتمورث، سي بارابور يعني القانون التذريم لا لوا دو فينونس، التصدي قارن باللي يعني لاني 2018 كي ال سورا موفمونتي. نبغى نسال الراي. Non, c'était prévisible, Narak, parce que il y a une nouvelle donnée qu'il faut prendre en considération. Mm-hmm. C'est que les Algériens sont très bien informés, même si, par exemple, les journaux, peut-être, c'est-à-dire, Tchosson, Tchekner, tout ce qu'il faut, mais il y a les réseaux sociaux, c'est vraiment qui est une nouvelle donne dans la forme de communication, dans la manière dont les Algériens s'informent. C'est vraiment temps réel. Karim, il y a beaucoup de titres, beaucoup de titres ont parlé d'impasse par rapport à ces mouvements sociaux. Oui, c'est normal l'impasse parce que vous avez affaire à un pouvoir qui a toujours cherché à fuir ses responsabilités parce qu'il a peur de si jamais il accepte un arrêt de finir par céder devant un syndicat, c'est-à-dire il va ouvrir la porte à d'autres. Parce que Zral, il y a pas mal de secteurs qui ne sont pas bien, qui sont très mal en train de venir. C'est-à-dire si jamais ils décident de céder devant un syndicat, donc forcément les autres ils vont prendre le relais. Est-ce que la situation Karim, le système n'a plus les moyens, les autorités n'ont plus les moyens de faire face à la situation à Michelin Khedmen دي ثغره غير ديال السنين قاعدا يعني مقارن شو مقارن اشتي لا بي سوسيال اسك يعني ايزون بلو سو مويان لا لارجون بيان سور يا اون دوبل كونجونكسيون سيتادير اوجوردي اي نون بلو لي مويان داشتي لا بي سوسيال ا ترافير لا ديستريبيسيون دو لا رونت دايور سي اوبليجي دو شيرشينا دو تروفي لي ميكانيزم يو كانت كونجونكسيون لي ايكونومي à travers la réduction des importations, à travers l'arrêt de certains projets qu'ils ont reportés. Mais tout ça, ce sont des économies d'argent qui s'inscrivent dans le cadre de 2019. Seulement, le deuxième aspect, c'est que c'est un problème culturel. Ils ne sont pas convaincus de la nécessité de laisser la société algérienne, elle va s'organiser librement, elle va s'exprimer de façon démocratique, elle va poser les problèmes, mais tout ça, ça renvoie à la pratique démocratique. Mais toute cette culture, si jamais elle se réhène, c'est qu'ils savent que c'est la question de l'existence même. Il y a un régime qui va être posé. Donc c'est pour ça qu'ils opposent aujourd'hui, surtout que le CNR, ils opposent un peu la manière forte.
اكتشيني ثورا ام كانت تواليض الطس يعني ينايف با كومبروند ام كانت لي ثفرا يعني لي بروبليم اكي سوسيو رن توالي يعني دان سيكتور ان اوتر مي كيد نيض لو كان الفون يعني هذا فكني زرفان يكرا يكرا الى قد فكني وياض يعني كومون ريزودر سو بروبليم. Donc, il y a une seule solution, c'est la démocratisation. Elle gêne la société, s'organiser librement, exprimer ses revendications. Ils l'ont démontré, les Algériens quand même. Zimmermel s'organiser, Zimmermel fait des manifestations pacifiques. Nous allons à Oran, nous allons à Constantine, nous allons à Béjaïa, qui dit aux jours, et nous allons à Tfran. Ils font des manifs sans qu'il y ait des problèmes. Donc, la société, quand il y a un fonctionnement démocratique, que les Algériens, c'est-à-dire, élisent les gens qui les représentent, donc on va rétablir la confiance vers Louis Mekikhmen, c'est-à-dire, si jamais on demande à la société, voilà la situation. On doit faire telle et telle mesure parce que la situation est stable, il mérite la société être d'huile. Si aujourd'hui les gens réclament, demandent, c'est parce que Hussein Beli ruiné le Khansen, parce qu'il y a une corruption telle qu'il a profité à une minorité au détriment de la majorité. Et donc c'est pour ça aujourd'hui, c'est-à-dire la colère gagne pas mal de secteurs indiens, ils sont laissés pour compte, ils n'ont pas eu leur chance. Ils ont un problème au Kham, ou à Tahdint, ou à des œuvres sociales, ou à la retraite, et ainsi de suite. Et je tiens à dire même que tu vois l'évolution de ces mouvements. خاصة كان يعني القواليك تنض باللي نفهم باللي ثفرة اللي دون يعني اللي بوكو بليس بوليتيك كيكونوميك ولكن أم كرا تواليد لي موفمون ياكي اسك زمرن أدو غالن يعني خاصة كان سي دي موفمون سوسيو اسك زمرن أدو غالن سي دي موفمون يعني ولا موفمون بوليتيك. شوف دون ليتا اكتويل دي شوز هناك كومام لي بوفوار اكليس على الاكسبيريون. C'est-à-dire, Izmir, il va, comme d'habitude, il va essayer de maintenir, d'empêcher à ce que les Aïbades se manifestent d'ailleurs. Et à l'intérieur, il va gérer selon le degré qu'il va mesurer a priori. Est-ce qu'il n'y aura pas d'adhésion populaire? Est-ce que. Vraiment, il y a des techniques de telle sorte. Mais pour le moment, il y a un problème, avec, il y a un cumul de la situation qui est nulle beaucoup, c'est-à-dire le terrorisme, c'est-à-dire la crise de confiance, le personnel politique, toujours c'est le même, qui n'arrive pas à être renouvelé, ainsi de suite. Donc il faut qu'aujourd'hui, mais la société n'est pas tout à fait organisée. Sans compter avec les manipulations de pouvoir qui empêchent à ce que la société... Elle s'organise librement. Donc, pour le moment, on va assister à des manifestations qui viennent sectorielles, à des manifestations corporatistes au niveau des secteurs ou mais pour arriver à ce que ça va constituer un grand mouvement, ça, il faut tout de même attendre quelques années. نعم يعطيك الصحة كريم ماغما أكيد نشكر أتاس كريم كبير ذا نغمس دي أغميس ليبرتي جونا ليبرتي كي نصيل زهر ستيليفون ذا نمرتي كاغما أدو غالغ ذا نغمس ستوديو مسعى زي عرف أسلم ما ينك أزول في الله زولا نصر أتاكم صحة تفك شوية الله سيركولاسيون خاصة كان فغاتي لي ذكي يعني ساعة ولكن نقدر في كل وقت باش في كثر مغلينك أم كرس توليض الحالة يجي سيدا شو دينا مس يعني كريم كبير التص يغميس الناس يجي هضرون ده في لمباس يقلان يعني بارابورو موفمون سوسيو يجي شدة انسنا رثرنو ده شيء ضرون سلام دبر سلم مرتم قران سلام طهارة سلفتي كان ضرر لي بوشون لكي تمرتكي معنا معليش ثمور ثنا زرت ثن خدمن لا لوا دو فينونس 2018 دونك تبدا لا لوا دو فينونس يعني تطبق
الوات فينانساكي نوانا ديجا لي كونسيكونسينس نناد باللي ذاكيكم كانكي سيت الوات فينانس اتسعو ان كو سوسيال تري زيلفي خاطر سالين لي زامبو سالين كل بري دي برودوي دو بروميير نيسيسيتي سالين كل اين كل حوايج وخدام اين كل حوايج ومدان بار كونتر و سالين راهي وخدام يوكني بور اكومباني سوسيالمون يعني لي زوغمونطاسيون داخل متاكي سي الجهه في الجهه نرنين مش فاهم يا ان ارتيكل دي لا لو دو فينانس اكي فراكيتي دي سيتا باسكو سي امبورطون بور موا اذا دينا بلي ك دي الى امبوزي ان امبو سور لي ريشيس سور لي فورتون الارتيكل نيش فدنت دون ان بي دي نزرا 10% دي الجيريان اذا كسان 80% دي ريشيس دو بي Je me demande, même si je fais l'article de la loi de financement, il dit que pourtant l'impôt sur les revenus, l'impôt sur la fortune va organiser la solidarité entre les membres de la société, entre les citoyens. Mais je fais l'article de la loi. Donc nous avons déjà une loi de finances qui a pénalisé le salarié, qui a pénalisé le citoyen simple, à tel point, La classe moyenne, où on est plus riche, où on est plus pauvre. C'est que si le djihad n'est pas ça fait même pas longtemps, on va aller vers des réformes structurelles. Et les réformes structurelles, c'est très, très. Ça va encore, elles s'élignent encore le coût social. Elles s'élignent encore. C'est quoi les réformes structurelles? C'est-à-dire, et l'économie de Mourtena, de manière à libéraliser encore plus l'économie de manière à ouvrir encore plus l'économie de Tumour, en fait, c'est l'économie de bazar. On va diversifier l'économie de Tumour. Diversifier, mais vous allez désertifier, entre guillemets, l'économie de Tumour. Ce n'est pas vrai. Cette économie-là, les réformes structurelles, inchallah d'Awint, avec cette loi de finances, donc il y a d'Awint des choses. Premièrement, le coût social très élevé. Deuxièmement, paupérisation, il y a encore des couches de plus en plus pauvres, de plus en plus larges de la société. Il a cassé un accompagnement législatif. Il a cassé un accompagnement politique. On est né, le terrain politique et où il y a d'un côté l'ouverture économique, de l'autre côté fermeture politique. Donc il y a qui est dans le sauron. La harse qui est recoulée, même qu'elle a fait le budget saadine. Toutes ces mesures qui sont bien sûr antisociales, ou bien de fond, la tête m'sel. M'sel, t'as besoin route, nanech, un roi. نروح نكسنا لا بلونش ابيي دونك لو فينونسمون نون كونفونسيونيل تاكي تم زوالو في السناف ناغ ما تشفى ما هضر نديون الوقت في الكاز دو شيس دونك هضروا حنداغني ديجا ايزون اكسبلواتي ايزون اكسبلواتي لو سوسول سو راهي بون انكور اكسبلواتي لو سو سوسول تمورتنا يعني يا تيل بوان دافون اي بيان سور تو سا دون اون كونجونكتور كي فات دو كوا كي فات privation des droits, privation des libertés, toutes les libertés politiques, syndicales, individuelles et collectives. Moi, je dis que les gens qui la pression est guère coulée, ils n'en peuvent plus. Dans tous les domaines. Je vous informe qu'aujourd'hui, l'hôpital Mustapha, l'entrée et la sortie de l'hôpital Mustapha est filtrée. La police a tenu dans l'hôpital Mustapha de manière à ce que on ait les chemins à les marre vérifiant. L'information, c'est Algérie. Donc, Bachat Zeran, et tout ça, bien sûr, où tu génères le rédagé, où tu génères le chdem, et tu génères le rédagé, le chdem, c'est la répression, c'est la police, la couesse. Edno, le Dara Fichini, il y a un ancien routier du combat syndicaliste. Sinon, il y a les syndicats, comment ils fonctionnent? تعدات ساعد اون سيرتان اكسبيريونس مس توالي ثورا يعني كرا لي موفمون ياكي سوسيو ذا شو كتجان يعني الغيظه كيرنو ذا شو كتجان ان موفمون سوسيال يعني البرون دو لومبلور
et Ismaël Hal, c'est un mouvement politique. Mais en fait, le pouvoir est sourd. Il s'est remis à Zoug devant des revendications légitimes des travailleurs et des salariés. Il a quatre ramblics, il n'y a pas une volonté politique d'aller vers le pluralisme syndical en Algérie. Depuis les années 80, depuis les années 90, une confédération des syndicats autonomes, une saoudara. Et je vois, les dossiers tiennent un dérive. Les dossiers tiennent un dérive. L'Algérie, le pouvoir actuel, une image positive vis-à-vis de l'étranger, le pluralisme syndical, il n'y a pas de problème. Le pluralisme politique, il n'y a pas de problème. En réalité, il n'y a pas de pluralisme syndical, on a un pluralisme de façade. Les négociations salariales, les négociations sérieuses, dans la tripartite, et au niveau de la tripartite. Dès où il y a la tripartite, le patronat qui est du pouvoir, le pouvoir lui-même et le syndicat maison qui est du pouvoir. En fait, c'est la monopartite. D'accord ? Donc, les syndicats n'ont pas de problème. Avec leur tutelle, les syndicats de l'éducation, avec l'éducation. Mais, le syndicat qui représente quoi par exemple, des élections administratives, des élections à la syndicat. Le choix a été fait dès le départ. Donc, quand il s'agit de choses sérieuses, c'est l'UJTA qui négocie. La gestion des œuvres sociales, c'est l'UJTA. La gestion des mutuelles, c'est l'UJTA. Les négociations salariales, les négociations des carrières, c'est l'UJTA. Les syndicats nirnin, ils sont là juste pour prouver que, vis-à-vis de l'opinion internationale, il y a le pluralisme syndical, il y a des syndicats qui revendiquent, il y a des syndicats qui... Mais la réalité du terrain, le pouvoir, même si à chaque fois, il s'arrose, il n'écoute pas les syndicats autonomes, si les syndicats autonomes existent sur le terrain. La preuve, que le pouvoir aujourd'hui, il ira vers une démocratie syndicale. Vous allez voir ce que va représenter le GTA 5. Donc, ben oui, vous allez voir ce que va représenter le GTA. Donc, il n'y a pas d'élection qui prouve Blic, ce qu'on appelle les élections administratives, les élections de représentation des syndicats, qui prouvent Blic, ce syndicat représente plus que l'autre. Le choix de la représentativité syndicale est fait politiquement par le pouvoir, tout comme le choix de la représentativité politique. Les grands partis politiques, selon l'administration, ce n'est pas ceux qui existent sur le terrain, c'est ceux qui sont avec l'administration, qui sont choisis par l'administration. طاهر مازال انا واحد 4 5 دقائق دين عنيك سنه دقائق وصفك خير ثلاث دقائق اي مس اعزائي اعرام كتشيني ام خير سوالي يعني سفرين خاصه كان يهضر مس يعني كريم كبير يناد باللي لو بروبليم اون الجيري اللي بوكو بلوس يعني بوليتيك كيكونوميك خاصه كان الا الغيظو خدام الا يعني الحرص تدمسا دي ثمورتنا ولكن اون بو با شيرشي لا سوليسيون سي اون فو اون سوليسيون سور لو لون تيرم الي بوكو بلوس بوليتيك فا دو غير غافيون لو بوين كي امبورطون باسكو اساكيا اين سفرح دايور سي كو لي سانديكا دند جوستمون باسكو مي كي قرا ومتنا بلي سي ديفون دين كان اين لي زانتيرين سن باسكو لا كوربوراسيون سن سدير عندنا دي الكوربوراتيزم qui est plus importante, c'est qu'il défend l'intérêt commun. C'est-à-dire, un médecin, il va un enseignant, il va c'est-à-dire, le changement à Guinée, c'est un changement important parce que le pouvoir est fait tout justement pour que les enseignants, les enseignants, les médecins, les de plus en plus, les revendications, le peuple algérien, quelque chose qui est solide, quelque chose qui va mettre en difficulté le pouvoir en place. À Ségia, il y a des indignés
Un émissement qui est les indignés, il faut un grand mouvement les indignés parce que ça guide de plus en plus les Algériens. Ils montrent qu'ils ne sont pas contents sur le pouvoir autoritaire qui n'arrive plus à gérer aucune cohérence au sommet de l'État, aucune intelligence, aucune compétence. Donc, de plus en plus, il est en difficulté et on le voit. Ceux qui arrivent à canaliser les mouvements, c'est les syndicats autonomes, même si le pouvoir utilise la justice qui n'est ni libre ni indépendante. Pour le peuple, alors que la justice à la base, c'est la défendre les citoyens. Ou tu utilises la police. La police n'kinya a tas diksen on ferait hara de rohna ou tnis dairie a khatar zouz yini damen pouinat les résidents sakhit a khatar se demandin li daro ansen a dzoro n'kinya suria je suis sûr parce que de plus en plus en ati gashi fa zaran belli li vata yigdaron dil djaya donc les policiers un jour a khamna ma kili khamna de la boli vat ksen yikshensen a dund les citoyens et c'est ça ce qui va arriver à l'avenir. درني مو اولا قرودي نعنيك الدعرف كتيني يعني ام خرس تواليض لاني اجيزو 2018 ام خدني غلطسي دي قارن باللي ده سقوس اي ركمن ان تولي لي موفمون سوسيو يبارين دو لومبلور او طنك انسيان سنديكاليست ده شو يعني رس تواليض avec le حرص يعني لإيد النيض يعني la situation financière la loi de finance la conjoncture politique, économique et sociale de Mourtena, il traverse une crise sérieuse, une crise profonde. Et alors, dans le journaliste, il y a des journalistes, il y a même une crise. Le Chab, il y a la confiance à ces institutions. Il y a la confiance à Khatrizara, c'est des institutions qui ne sont pas élues. L'Ukraine, c'est. Khatrizara, pour régler un problème pareil, aussi profond, c'est là que la démocratie, c'est là que tout doute. Il faut qu'il y ait des institutions représentatives du peuple algérien. Donc, on aura l'artoukdout. Wagim Karon, mais rien d'avancer réellement vers la démocratie réelle. Tisnet, effectivement, les mouvements sociaux, pour moi, c'est un espoir. C'est un espoir pour un changement réel. C'est un espoir. Tant que Chab est Harik, tant que l'un des syndicats qui bouge, l'un des associations qui bouge, l'un des médecins, des enseignants, ça veut dire que la société vit. Contrairement, le pouvoir, il veut réduire la société au silence. Il veut réduire la société au silence. Bachet Yachdem, il dit Khaseke dissoufa la police, Khaseke dissoufa l'armée, Khaseke dissoufa l'université, les gens bougent à ce Bosségui et ils vont arracher des droits. Ils vont arracher des droits. C'est bien sûr que la situation en Tegui, c'est une solidarité de plus en plus large dans la société. Et il y a les partis politiques, les syndicats, les associations, et il y a un pouvoir qui est ونوريا ما يقدر نفكر تص الوقت الله غالب ثدويل ثبوضر ثقرة إينس يدقارني كفال الوقت شكرا طاهر سيسيري قلنا كيدنا ذاقيدا مع ناس دي سرتيت ميليتون بوليتيك ميليتون دي دروا دلوم مس عزي عرب دومنيا قديما نونسيان ديبوتي نونسيان سنديكاليست ميليتون بوليتيك شكرا داغن مس مسعود بوديبا ذي وين يتمسلاين سيسم لكنابيست يديك شمي كي نغسل الجزائر كريم كبير ذا نغمة جوناليست ذي ليبرتي يديك شمي كي نغسل الجزائر يعطيكم الصحة تمني غاونا الخير لهنا السلام عليكم ورحمة الله تعالى ميرتنون